ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم لأبي بكر الصديق أنت صاحبي في الغار وصاحبي في الجنة أو كما قال عليه الصلاة والسلام. یا الہی آج تو صدیق سا ایمان پیدا کر، یا الہی آج تو صدیق سا ایمان پیدا کر، عمر فاروق سا بےنظیر انسان پیدا کر، جہاں سے تم آیا ہے وہاں عثمان پیدا کر،
Siapa